بسم الله الرحمن الرحيم. ويحكم بما أنزل الله فأولئك هم الكافرون، ليبتغوا فأولئك هم الفاسقون، ليبتغوا فأولئك هم الظالمون. چاچی درد پر نظام پہ سدا ورک للا دا کافران دی دا ظالمان دی دا فاسقان دی جمعو مبصرین اہل سنت اعتامیل کی عمل نمی حکم ہے عمل نمی آتا پہ عمل سرسوک نے کافر کی حفیظ شمس الدین زہبی کتاب القبائل کی اجماع دا صحابہ و نقل کری دا دا کفر و اسلام تعلق دا زرہ سر دے دا قیلے سر دے دا عمل سر نشتر دا اللہ دے جو مسلمانان کی لیکن 60-70 سالہ دے یوزنی جون دے پاکستان افغانستان کی طالبان حکومت ہو اللہ تعالیٰ روان دے انشاءاللہ مجاہد و طالب تخبت ہم قریب پر دنیا کو تماشا ہو کی چل تر کفر جنگ گزر سولا کفر در افغانستان میں وطف دے دو سر ایمان سولو ہل تر طالب و در مجاہد اسلامی جنگ در اللہ در نظام یوزر دے ہو چتا شو انشاء زور انشاء اللہ طالبان اسلامی حکومت ہو یقین ہو کر دامون پر طول کی غریب من کو پر طول دنیا کی معاشی لحاظ لیکن دا امن چین سکون خوشحالی پر لحاظ سر دا دور نا دنیا نمبر ون ملک ہو نا دنیا پر سو مثال کی بیش کسا وہ مورے دل میں یہ بڑی دوالی دروازی طرح والے گورنر ٹک ٹک دروازے ٹکے والی اور تروزی بھائی ولی والی سے پر ان ناروانوں پریلانا نا رسوز روحان کالیل ہوئے دلے دے والی سے پر تو یہ بھائی نا رو حکومت دلے اسلامی حکومت دے پکمالار سے راگلی پاکیلان سے ساہار بفرو کی سنگوٹی نشو بروڑے بڑی واپس سی شپتے رہ دا ورسنی متے رہ دا اہار پروت دے رہ اچھا دے کو مجال شترے کی سنگوٹی بھوٹی ہو رہی زجر آباد کیوں تقریباً سو کالا مخی واقعہ دکھاون نہ رہا ہوں یوچا سرمی مانو پر یوچا اکمانی پھتنیم چھت دارا سیو دکانو چاہیم اس کو مخامہ ماتا رچا ہوں کرتے اصلی ماتا شمدید واقعہ بھائی نور ماتا بھی نہیں مویا لگا طالبان حکومت ہو ولی یہ طالب پر رچا ہوں بلار ہو یہ سرے پر سیکھر روان دے شاہد اور ذرہ اٹھ تر لیں جاتے ملی چاہ ہوں کول لیتا دو انہ کا دفاع میں نش بلار ہو اطالب ہوں نو خیال ولی لگا رہے چی بلات ہو ولی دے بلدی ہوتھ سکتا سے لگا رہے کچھا سیکتا ہے کہ وہ انہوں نے کیلے جی دے رہا ہم امتحان کے جا اصلا خیلی کول کمار سے روٹ ہے جشت راو پس ہو دو تین گھنٹی تیری دی ایسے راوڑے سے روٹ پڑتا رہا وہ دم کو تین شروع رہا اتالیم کو رہا لے روٹی مانا راوٹ لے دے گی راوڑے اس کا اتالیم بولتا خیام شو راوڑے اس کا سیٹ ٹیکل گوئے تھا اس سے بکی لے تو اسے ہی بکی لے اور کی دادی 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 اس نظر کارے بکی لے لور آتے ہو رس دو مرد دے دے ورد لے دا واخر جو رد چھتا سو کبھلے شیچے ناس نے اوڑی محترم والتا قتل و غرد گیری نوا حالتا بین صافی نوا ظلم نوا حالتا اسلامی حکومت و اسلامی نظام ہو حالتا عدل ہو حالتا انصاف ہو حالتا پا قرآن پہ صدی لی ہمون کو محترم والا قرآن نہ لگی شکر دیگ نہ لگی شکر خزام دے نن زلی لی تیرن پول دنیا کی ہوگا نن تیو دنیا کی کسی ہو خطم آتا ہوگا اس کا مسلمان دے جڑا آواز نہ رازی کرتے ماں تیو خیر سے مسلمان مظلوم آنا دے اہداخ امت نہ ہو معاویہ رضی اللہ عنہ دور دے یو ملکی یو کافر سپاہی ودریگی یو مسلمان غلام پا مخو ہی ظلم کئی غلام دزان سر ویو معاویہ دا قیمت رز بید اللہ دربار بھئی اللہ عدالت بھئی ستا گریوان بھئی زمان ناس بھئی تر مسلمان بدل نشے غسل تبوز نشے کبھلے بہتر مسلمانان و حاکم و حکمران ولی گرزے دلائی خبر معاویہ رضی اللہ عنہ کو سورہ زیوان را رسی معاویہ رضی اللہ عنہ پریشان کی اگدوا کے لئے تفصیل تا نظم خبر سفیر طلب گئی ورتوئی دل سوا کے دلال شدن غلام آزاد کماتا شام ترہ ورسوا غلام آزادی را رسی بیا معاویہ رضی اللہ